سول سوسائٹی و شہید فہمیدہ لغاری جدوجہد کمیٹی ءِ نیمگ ءَ چہ کمشنر میرپور خاص ابن سینا یونیورسٹی و میڈیکل کالج ءِ حق ءَ داتگیں غیر ذمہ دارانہ بیان ءِ ہلاپ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ بھارت ءِ غرور ہاک ءَ ہوار کنگ ءِ معرکہ حق و آپریشن بنیان المرصوص ءِ سوبمندی یک سال سرجم بیگ ءِ سرا جشن منائینگ بوگ ءَ۔ نجی یونیورسٹی ءِ آفس ءَ پاک فوج ءَ گوں اظہار یکجہتی ءَ کیک کاٹگ بیتگ و روانک کشگ بیتگ۔ گرمی ءِ موسم بندات بیگ ءَ صحبت پور ءَ لین ءِ بندش ءَ مہلوک ءِ زند عذاب جوڑ کتگ۔ یک نیمگ ءَ ترندیں گرم، دومی نیمگ ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ لس مہلوک ءَ ہوار کاروبار ءَ سک اثرمند کتگ۔ اوستہ محمد ءِ شہر ءِ جتائیں دمگاں ہمک نیمگ ءَ گند و گسڑ ءِ آکوڑ جوڑ بوتگ۔ دگانی سرا نالہ ءِ آپ ہم شنگ و تالان اَنت۔ دمگ ءِ مردم جنجالانی آماچ اَنت۔ سروزیر سرفراز بگٹی ءَ میان استمانی نرسانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، نرس انسانیت ءِ ہزمت، نادراہانی نگہبانی، درد ءِ آماچ انسانیت ءِ کمک ءِ مثالی کرد پیلو کنگ ءَ۔ آئی ءَ گوشتگ، جان سلامتی نظام ءِ کارمند جوڑ کنگ ءَ نرسانی ہزمت ناقابل فراموشی۔ سندھ اسمبلی دیوان اسپیکر اویس قادر شاہ ءِ چیر دستی ءَ بیتگ۔ چائلڈ لیبر، گیس ءِ لوڈ شیڈنگ، جان سلامتی و غیرت ءِ نام ءِ سرا کوش ءَ ہوار ہاسیں معاملہ ءِ سرا بحث کنگ بیتگ۔ بازیں قرارداد منظور بیتگ اَنت۔ وقفہ سوالات ءِ نیاما وزیر صحت عذرا فضل پیجھو ءَ گوشتگ، صوبہ ءَ ملیریا، ڈینگی ءِ کیساں گیشی مونسون ءِ نیاما گیش بیت، ہسپتال الرٹ کنگ بیتگ اَنت۔ سروزیر سندھ مراد علی شاہ برطانوی ڈپٹی ہائی لانس دوما الوداعی گند و نند کتگ۔ دو نیمگی دلچسپی، سرمایہ کاری، تعلیم و ترقی ءِ کمک ءَ ہوار جتائیں امور ءِ سرا ہیال و لیکہ درشان کنگ بیتگ۔ سروزیر ءَ برطانوی ڈپٹی ہائی کمشنر ءِ ہزمت ساڑتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ گوشتگ، سندھ حکومت پاکستان ءِ درست ءَ چہ گیش کار کنگ ءَ۔ خیرپور ءَ پیپل بس سروس ءِ افتتاحی مراگش ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، پروپیگنڈا ہم درست ءَ چہ گیش مئے ہلاپ بیت ءُ مئے کجام ہم مردم ءَ گوں جنگ و میڑ نیست۔ سپارکو ءَ ذوالحج 1447 ہجری ءِ نوکیں متوقع رویت ءِ درگت ءَ فلکیاتی پیشگوشی کتگ۔ ترجمان سپارکو ءِ ردا نوکیں چاند 17 مئی ءِ شپ ءَ 1 سال ءُ 1 منٹ ءِ وہد ءَ بیت۔ بلوچستان اسمبلی دیوان، مزدورانی کوش ءِ ہلاپ اپوزیشن ءَ احتجاج کنان ءَ واک آؤٹ کتگ۔ رکن صوبائی اسمبلی مولانا ہدایت الرحمان ءَ گپ کنان ءَ گوشتگ، حکومت عوام ءَ روزگار دیگ ءَ ابید آہاں تیر جنگ ءُ کشگ ءَ انت۔ بلوچستان اسمبلی ءَ مکران ڈویژن ڈینگی نادراہی ءِ گرودار ءِ درگت ءَ توجہ دلاؤ نوٹس پیش کنگ بیتگ۔ نوٹس میر احمد صالح بلوچ ءَ پیش کتگ۔ نوٹس ءِ متن ءَ گوشگ بیتگ، تربت، گوادر ءُ پنجگور ءَ ڈینگی کیساں گیشی بیگ ءَ انت۔ تیوگیں کیسانی کچ 2000 ءَ چہ گیش بوتگ۔ نوٹس ءَ محکمہ صحت ءَ چہ جست چست کنگ بوتگ۔ نصیر آباد ءِ دمگ گوٹ دوست محمد پندرانی ءَ دو مردم اغوا ءُ آہانی عدم بازیابی ءِ ہلاپ پندرانی برادری نوابزادہ شہزاد زہری ءِ سروکی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ پٹ فیڈر پل ءِ سرا سندھ ءُ بلوچستان ہمگرنچ کنوکیں مرکزی شاہراہ بند کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں دمگاں مروچی موسم گرم ءُ ہشکی، زرباری ضلعاں ترندیں گرمی رد برجاہیں۔ محکمہ موسمیات ءِ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34 ڈگری سینٹی گریڈ، کلات ءَ 30، ژوب ءَ 34، زیارت ءَ 24 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ کے کے پی کے ضلع لکی مروت ءِ سرائے نورنگ بازار تراک بوتگ، تراک ءَ ہپت مردم بیران، اسپتال انتظامیہ ءِ ردا بیران بوتگیں مردمانی لاش نورنگ اسپتال ءَ آرگ بوتگ۔ تراک ءَ بیران بوتگینانی تہا دو پولیس کارندہ ہوار انت، چشکہ تراک ءَ بازیں مردم ٹپی ہم بیتگ۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ لکی مروت تراک ایر جتگ، دو ٹریفک پولیس کارندہ ہوار ایدگہ مردمانی بیرانی ءِ سرا بژن درشان کتگ۔ محسن نقوی ءَ شہیدانی کہول ءَ گوں ہمدردی درشان کتگ، گوشتگ، مئے درستیں ہمدردی گوں شہیدانی کہول ءَ انت۔ جماعت اسلامی ءَ پیٹرول نیاد ءِ گیشی ءُ گران نیادی ءِ ہلاپ اسلام آباد ءَ مزنیں زہرشانی ءِ جار جتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، ملک ءَ گران نیادی گیش بیان ءَ سرکار مہلوک ءَ ریلیف دیگ ءَ سرجم ءَ بے سوب انت۔ عید ءَ پد مزنیں زہرشانی کنگ بیت۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءِ نیام ءَ گند ءُ نند ءِ جارانک شنگ کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ سرجم ءِ جاور ہال، افغانستان ءَ گوں سیادی امور، خطہ ءِ بدل بیوکیں جاور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ناشرکاری ویل ءَ بہادری پیش داروکیں شہری لیاقت ءَ سہریں سلام پیش کنان ءَ گوشتگ، آئی ءَ وتی جان قربان کتگ، یک ذمہ واریں شہری ءِ بستار ءَ شکی مردمے داشتگ، بلے ناشرکار ءَ وتا تراکینت ءُ لیاقت ءِ شہیدی جام نوش کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، شہید لیاقت پہ وہد ءَ بہادری پیش داشتگ۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، احوالکارانی برطرفی ءِ معاملہ باز سنگین جیڑہ، بلوچستان پاکستان ءِ سر ءِ تاج انت۔ گوں احوالکار ءَ ہچ وڑیں زوراکی اوپار کنگ نہ بیت۔ آئی ءَ گوشتگ، اے معاملہ ءِ سرا پیسرا ہم بنجاہی وزیر ءَ گوں گپ کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ پوائنٹ آف آرڈر ءِ نیام ءَ جتائیں باسک ءَ ایمنی، جان سلامتی، انفراسٹرکچر ءِ جیڑہ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ اپوزیشن باسک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، بلوچستان ءَ تھیلیسیمیا ءِ کیس تیزی ءَ گوں گیش بیان ءَ، گوادر ءَ پوریاگرانی سرا ارشے۔ گوادر ءَ گوادر پورٹ اتھارٹی، چابہار فری زون آرگنائزیشن نیام ءَ ہاسیں اعلی سطح ءِ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ بندرگاہ ءَ تجارتی ءُ اقتصادی کمک ءَ نوکیں جہد دیگ ءِ سرا تپاک بیتگ۔ بلوچستان ءِ اسمبلی ءَ زالبولانی جان سلامتی ءِ بابت ءَ مصنوعات، سینیٹری نیپکن ءُ آئی ایدگہ چیزانی سرا گیشیں سیلز ٹیکس ہلاس کنگ ءِ واستہ ہواریں منگ نامہ پیش کنگ بوتگ۔ آ ایوان ءَ منظور ہم کتگ۔ منگ نامہ ءِ گوشگ کہ زالبولانی جان سلامتی ءِ جیڑہ ایوکا زالبولانی جیڑہ نہ انت، بلکہ انسانی حق ءِ جیڑہ انت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ اقلیتی برادری حقانی تحفظ ءِ بابت ءَ منگ نامہ پیش کنگ بیتگ۔ منگ نامہ مولانا ہدایت الرحمان ءَ پیش کتگ۔ منگ نامہ ءَ گوشگ بیتگ کہ بلوچستان کثیر الثقافتی تاریخی طور ءَ اہم صوبہ ءِ، ادا جتائیں اقلیتی برادری گوستگیں بازیں کرناں آباد، بلے موجودہ دور ءَ اقلیت وانگ ءُ زانگ ءُ چاگردی شعبہ ءِ بازیں جیڑہانی آماچ اَنت۔ کوئٹہ ءَ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءِ سروکی ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ جتائیں ضلع ءَ نوک جوڑ بیوکیں ماڑی ءُ چار دیواری منصوبہ ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ صوبائی الیکشن کمشنر برجاہیں منصوبہ ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ مرکزی انجمن تاجران بلوچستان ءِ رہشون ءَ گوشتگ، تیوگیں بلوچستان برجاہ لاک ڈاؤن ءِ سبب ءَ تاجر برادری جیڑہانی آماچ ءَ۔ عید ءِ کمیں روچ پش کپتگ، لاک ڈاؤن ءِ سبب ءَ تاجر پریشان ءُ تکانسر اَنت۔ جیکب آباد تحصیل ٹلہ پلاٹ ءِ تنازعہ ءِ سرا برڑو برادری ءِ دو گروپانی نیام ءَ تصادم بیت، چرشی ءَ زالبول ءَ ہوار 10 ءَ چہ گیش مردم ٹپی، ٹپی مردم تعلقہ اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ حکومت بلوچستان محکمہ اسکول ایجوکیشن صوبہ ءِ درستیں سرکاری ءُ نجی تعلیمی ادارہانی واستہ موسم گرما ءِ تعطیلات ءِ جار جتگ۔ شنگ کتگیں جارک ءِ ردا تعطیلات سال 2026 ءَ بگر 31 جولائی سال 2026 داں باں۔ محکمہ ءِ ردا سمر زون ءِ درستیں تعلیمی ادارہ مقررہ مدت ءِ نیام بند باں۔ سانگھڑ ءِ نزیک میان ءَ 12 سالیں چکے لاش چہ لوگ ءَ چہ درکپتگ۔ بیران بیوکیں چکے پجار اعجاز ولد منٹھار ملہ ءِ نام ءَ چہ بیتگ۔ ویل ءَ پد دمگ ءِ مردم ءَ تشویش درشان کتگ۔